ساچ ماہانہ دیوان سرحال زندگی شرفدار وحید عامر بلوچ رمز 3 فروری 2020 سے پجار بلوچی براوی اردو زبانانی نوشتہ کار آزمانک نویس پولکار لفظاں کی و چاگردی جوتکار وحید عامر بلوچ احمد وال شیر محمد سملانی میتگا واجہ محمد گلے گسار 986 سالہ ودی بتک بلے وانک جائے ریکارڈا ماسٹراں یہ پیدائش رمز 1 جنوری 988 سے نوشتہ کرتک و امیر رمز سند پجرکار نام نوشتائیں آئیے سیالی شب بلوچ راجے سمالاڈی تمنے سید زئی ٹکائیں و آئیے ماس جمال دینی تمنے شف لون زئی ٹکائیں وحید عامر لفظاں کے نمگا ما وقت دلگوش بھی کہ 999 و 2000 زمانگا نہمی و دہمی کلاس نو دربری بیت و آئیرہ لفظاں کی عب و شوق گمبراوی زبان نامداریں شاعر غمخوار آیاتا دچار کنائنیت و آج وحید عامرہ سرپدی دنت کے نوشکیہ راسکو ادبی دیوان نامہ یک لفظاں کی گلے است تو ہم بیا ہمیشہ باسک بے گڑا غمخوار آیات سکین و رشونی سرا آ راسکو ادبی دیوان باسک جوڑ بیت آ زمانگا راسکو ادبی دیوان نوشکیہ آموک یک شنبے روچا ہفتگی مراگش گلے بنجائی کارگس بلوچ ایرانی بازار نوشکیہ برجم دارگ بتگن و اودا کستریں سنگتاں مستریں سنگتانی رشونیاں نوکیں لفظاں کیل کنان کرتگ راسکو ادبی دیوان تہا آ زمانگا کفایت قرار بلوچی نوشتہ کنوکیں شاعر و لفظاں تی بتگ و آدگہ باس گیشتر براوی زبانہ نوشتہ کنوک بتگن گڑا وحید عامر پہ ذات بزاں پہ شعوری بنیادہ فیصلہ کنت کہ من بلوچی زبانہ گیشتر نوشتہ کرت کنین و ای باروا گلے مستریں سنگت ہم آئیرہ دل بڈی دیند اما زمانگا آئیرہ کیچ بالیچائے سرنکنے بازارا سنگتے بیت کے نامی علی جان بیت گڑا آپا وحید خاطرہ شکیچا ہر وقت بلوچی محتاق تاکبند و نرکان بیزنجو عارف بلوچ و دگہ بلوچی گوشندانی پیتبندہ نادیان کنت و وحید محتاق و تاکبنداں وانان کنت تو پیتبنداں گوشداران کنت و مشکل و گرانے بلوچی لفظاں جتا نوشتہ کنت تو ایر کنت ہر کدیں کہ علی جان دیم شالا احمد والا کپیت یا وحید جند کیچا روت یا گڑا شب پی سی او یا علی جان لوگے لینڈ لائن ٹیلی فون نمبرہ گوں آئیا آل احوال کنت تو ہمیں گرانے لفظانی معنیٰ سوچ کنت و وطارہ سربتی دیانہ بلوچی زبان سرا وتی دست رسا محکم کنان کنت 29 مئی 2003 راسکو ادبی دیوان مزن نامی باسک شاعر و لفظاں کفایت قرار ودکشی کنگا پد گلے تہا بلوچی زبان و لفظاں کے دیمہ برگے گیشترین ذمہ واری وحید عامر کوپگاں ایر بند 5 اگست 2003 بلوچی زبان طوطی الہان وحید عامر دل دوستیں گوشندہ استاد نرکان بیزنجو بیران بیت و آئیے بیرانی وحید عامر سرا جذباتی وڑا اثر دور دند و آ زمانگا نوشکیہ میوزک سنٹراں مکرانی گوشندانی پیتبند و ویڈیو سی ڈی کسا پا بہا کنگا ایر نہ کرتگ و گیشتر رکشانی بلوچی گالوارے گوشندانی پیتبند بہا کنگ بتگند بلے آ وحیدہ گیشتر دوست نہ بتگند پرچہ کہ آوانی طرز شعر گیشتر گیگان بتگند و پدا شعرانی تہا اما شعری و لفظاں کی برزی و جولاں کی نہ بتگ کہ ہر کجاں مکرانے گوشندانی پیتبندانی تہا بتگ گڑا مکرانی پیتبندانی گرگے خاطرہ زر مچ کرتگ و کھارا نہ شتگ و شمودہ گپتگ و آورتگ و گوش داشتگ 2003 سالہ اولی وار آئیے بلوچی صوتے عالم جان بلوچ وتی پیتبندے تہا ریکارڈ کنت و گوشیت ای بابتہ وحید عامر گوشیت کہ ای گپ راست ہے کہ عالم جان آپ ہمیں گوشندہی نہ بتگ کہ آ بلوچی ساز و زیمرہ شعوری وڑا دیمہ برگے خاطرہ گوشندہی کرتگ و نہ منی شعری و عزمی بالاد برز بتگ بلکہ من آ زمانگا بلوچی شاعری پڑا گوکلا کنوک کو نوک باندیں شاعری بتگوں بلے ای گپاں من ہچ انکار کرت نہ کنین کہ عالم جان گوشندہی سوبا منی پرشتگیں شعرانی گوشگا پد منی لفظاں کی عب و شوق مزنے ردوم زرت 2004 واجہ فاروق بلوچ و کامریڈ واحد بلوچ محتاق بلوچی لفظاں ابا وحید عامر یک کاغدے نوشتہ کنت و نوشکیہ جاگیریہ خاطرہ دستبندی کنت آئیرہ نوشکیہ جاگیر نامینک بیت و آر ماہ محتاق بلوچی لفظاں کے تاکان نوشکیہ تہا پا بہا کنگا بلوچی وانوک پٹی تو بہا کنت تو زرنا محتاق بینک اکاؤنٹہ را دنت
ہمیں زمانہ کا آگوں بلوچی زبان کوہیں بالاد لفظان اور گورنمنٹ ماڈل ہائی اسکول نوشکیہ پرنسپل واجہ سلطان نعیم کیسرانی اور ڈگری کالج نوشکیہ بلوچی استاد پروفیسر محمد یوسف مینگلا دچار کپیت گڑا ای اردو واجہ آئیرہ دل بڈی اور اشونی دیاں اور وحید بلوچی زبان اور لفظاں کے ابو واہگ بہتر ودیت 2010 سید ہاشمی ریفرنس کتاب جا ملیر کراچی رابطہ کار بلوچی زبان دردوار شہید استاد صبا دشتیاری پرمان اور اشونی سرا انسائکلوپیڈیا بلوچستان گا نوشکیہ انکھین باسک جوڑ کنک بیت استاد صبا نوشکی انکھین کارمستر اردو زبان نوشتکار و کالم نویس غلام مصطفیٰ ماندائیہ نامی نیت بلے آ وہمی و نان ایکٹیوی مردمی بتگ شمی خاطرہ انسائکلوپیڈیا بلوچستان گا نوشکی انکھین یک کو دو مجلس پد دگل مجلس نویت و وقتی کہ 1 جون 2011 استاد صبا دشتیاری کے شہید کنک بیت گڑا ای پروجیکٹ پا مدامی دمتوس بیت وہی دامر 2009 دہمی بلوچی سرٹیفکیٹ کورس وانگے خاطرہ احمد وال نوشکیہ کراچیہ روت اور سید ہاشمی ریفرنس کتاب جا ملیر کراچیہ داخلہ زورت شہید صبا آئیرہ کتاب جائے مہمان گسا پا دارگا جلگے خاطرہ دنت آئیرہ کراچی روگ نندگ وانگے خاطرہ آزاد فاؤنڈیشن ایگزیکٹیو ڈائریکٹر واجہ زائد مینگل مزنی مالی کمکی کنت بلوچی بنگیجی و بلوچی سرٹیفکیٹ کورس کلاس انگا شالا ہم بھی اگاتن بھلے وحید گشگنت کے منع ایک کورسا پسند گرگ خاطرہ نہ بلکہ بلوچی زبان اور لفظاں کے سراوتی دسترسی محکم کنگ خاطرہ وانگ لوٹیت پمشکا من شال بدلا مزن شار کراچی شتن او من اودا روگ فائدہ ای بود کہ من گو استاد صبا دشتیاری استاد مولا غلام رسول کلمتی استاد ایوب قاسم وڑیں کوہیں کلاتانی سائیگا وانتن کتاب جا روا خنوکیں گو بازیں مزل نامی زانتکارا منی نزدیکی ہم بود من 24 کلاک کتاب جائے تہا بودتن او وانت تک او پھولکالی کرتن شہید صبا دشتیاری بلوتی تہا وات یک بلائیں گلو اداریت او صحبہ کتاب جاہات کتاب جائے صفائی کنگے خاطرہ کارداری بیاگو صفائی کنگا فد ام استاد صبا وات صفائی کرت کتاب جائے تو کہ برانڈائے پرش ششت او تاں ای ادا کہ واش روم ام وات ششت او پدا کارگساں نشت داں بیگا شامہ کتاب جائے کارگسی کارا شونداتی او کلاس ہم گفتی عش او دگا بازیں سببتاں کہ من چا آئیا نزدیکی و فکری باروا سک باز مٹین تن وقتے کہ بلوچی سرٹیفکیٹ کورس سے رزلٹ درکیت گڑا وہی دامر بلوچ تیوگیں کراچی و بلوچستان اولی پوزیشن گرت اور طلائی داد بیزاں کے گولڈ میڈل اقدار بیت و عمودہ سید ہاشمی زند و عزم سرا پولکاری کند وتی چکا سے مکالا بیزاں تیسزا ہم سید سرا نوشتہ کند شہید صبا دشتیاری سید باروا آئی اوب واہگا گندیت گڑا گو آئی صلاح و شور کند کہ اگر توگو من اوار کار کنگے راضی بود کنے گڑا من و ترا شا سرکار نوکری ریٹائر کنینی اور من و تو سید زانتی ششمائی کورس ٹہائینا اور کراچی رو ٹکی و رو کپتی بلوچستانا وانی نگا بنگیج کنا پری کارا آ استاد صبا گوشید کہ من کار کنگا تیارن بلے 1 جون 2011 بلوچ راج بدواں استاد صبا دشتیاری شہید کرتن گڑا گو انسائکلوپیڈیا بلوچستانی کائے پجیا سید زانتی کورسم وا بھی بود تو پشکپ